فاتحہ کلام پیش کرنے واسطے دعوت دیواں گا محترم بھائی حضرت مولانا قاری محمد عمران شاہد صاحب، انہوں نے گزارش کراں گا کہ وہ تشریف لیان شان و حمد و نعت سنان محترم جناب قاری عمران شاہد صاحب۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ اتنے بڑے بڑے علماء کرام سننے نے جو سلام دا جواب بڑا ٹھلا ہے تھوڑا، جاگن والا نہیں ہے تو سون والا ہی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سیرت صورت دی جگ تے مثال نہیں، سیرت صورت دی جگ تے مثال نہیں، تے سونا بن کے لا جواب آیا، سونا حسن جمال کمال والا، سونا حسن جمال کمال والا، لے کے خوبیاں بے شمار آیا، تے خوش نصیب ہے او بندہ جنوں سوڑے نبی دا خواب آیا۔ 1,24,000 وچوں کوئی نبی نہیں آقا دی شان ورگا، 1,24,000 وچوں کوئی نبی نہیں آقا دی شان ورگا، میرے عرب شریف دے چل ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا، انجتے سارے جہان دے شاعران دا ایڈا سوڑا خیال نہیں ہو سکدا، او دا سانی پوری کل کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا، عمران اس دی مثال تے ایک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکدا، خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی دعا خدا نہ کرے۔ حجر اسود نو کسے نے سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا ہے، تیرے وچوں کیڑی خوبی ہے سارا جگ تینوں چومن والا ہے، تے حجر اسود نے مڑ جواب دیتا میرا بخت تے سب تو آلہ ہے، او مینوں ساری دنیا تا چم دی مینوں چم گیا کملی والا ہے۔ سبحان اللہ۔ مکے تے مدینے والا ساڈا سونا پیرے، شان جس دی بدر منیرے، شان جس دی بدر منیرے، مکے مدینے والا ساڈا سونا پیرے، شان جس دی بدر منیرے، شان جس دی بدر منیرے، اور سجدے سر نالے اللہ دا سوالیے، اللہ باجو کوئی بنا بھر جھولی خالیے، سجدے سر نالے اللہ دا سوالیے، اللہ باجو کوئی بنا بھر جھولی خالیے، میرا کملی والا سونے اللہ دا فقیرے، شان جس دی بدر منیرے، شان جس دی بدر منیرے،
सवा लख नबी इस दुनिया ते आए ने सब नहीं रुतबे अल्लाह कोल पाए ने सब नहीं रुतबे अल्लाह कोल पाए ने ओदी उंगली चन देवे चीरे ओदी उंगली चन देवे चीरे शान जिस दी बदर मुनीरे शान जिस दी बदर मुनीरे एक मिनट आमिना नी आमिना आमिना नी आमिना कौन कह रही ने अम्मा जी हलीमा आमिना नी आमिना आमिना नी आमिना दे दे मैनू लाल सोना रब करेगा खैर मुड़ गई जे खाली ताने दे मन गए नबी दी शान सुनना है सुस्त लग दे सुभान अल्लाह कहो आमिना नी आमिना दे दे मैनू लाल सोना रब करेगा खैर मुड़ गई जे खाली ताने दे मन गए गैर आमिना ए सोहना मेरी जान बन गया जान बन गया मेरा ईमान बन गया आमिना ए सोहना मेरी जान बन गया जान बन गया मेरा ईमान बन गया नैन मेरे तक देने नैन मेरे तक देने इनू ठहर ठहर मुड़ गई जे खाली ताने देवन गए गैर मुड़ गई जे खाली ताने देवन गए गैर भुल गईया ने रोटियां ते पानी याद नहीं भुखां ते गदावां दी कहानी याद नहीं भुल गईया ने रोटियां ते पानी याद नहीं भुखां ते गदावां दी कहानी याद नहीं मुख एदा तकिया मुख एदा वेखिया ते हो गया मैं सैर मुड़ गई जे खाली ताने देवन गए गैर चारे यार नबी नू प्यारे पर यारे गार दे क्या कहने ते जिन्नू मंगया लड़का बेदा नप के उस उमर जरार दे क्या कहने ते जिदा हथ महबूब दा हथ बनया उस सखी उस्मान दे क्या कहने ते जिन्नू इमरान आका वीर कमर उस हैदर करार दे क्या कहने असहाब नबी दे प्यारे ने जिन्ना तन मन दीन तो वारे ने जिन्ना जिन्होंने सहाबा नाल प्यारे समा पैदा करो मेरे नाल मिल के पढ़ो असहाब नबी दे प्यारे ने जिन्ना तन मन दीन तो वारे ने ओ ता सारे मोती हीरे ने ओ ता सारे मोती हीरे ने आका दी आखियां दे तारे ने असहाब नबी दे प्यारे ने जिन्ना तन मन दीन तो वारे ने अबू बकर उमर दी शान लोगो किवें बयान होवे किवें बयान करा उस्मान अली दी अजमत तो लख जान होवे कुर्बान करा ओ ता सारे मोती हीरे ने आका दी आखियां दे तारे ने असहाब नबी दे प्यारे ने की हसन हुसैन दी शान दसाओ की हसन हुसैन दी शान दसाओ ज़हरा दी आखियां दा नूर दोवें है दर्द
جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے کمال جملہ کہن لگا کی شان دساں بلال سہارے دا جنہ ساتھ نہ چھڑیا پیارے دا تھلے پتھر تے اتے انگارے تھلے پتھر تے اتے انگارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے قاری یقین صاحب کہہ رہے ہیں عظمت ماں باپ دی شان اینیاں گوڑیاں چھاواں جگ تو لبڑیاں نہیں ٹر جان جیک بار تے ماواں لبڑیاں نہیں اینیاں گوڑیاں چھاواں جگ تو لبڑیاں نہیں قدر کریا کر اپنے ماں باپ دی عزت کریا کر اپنے ماں باپ دی جنہ دی ماں جنہ دا باپ اس دنیا تو ٹر گیا انہاں نو پوچھنا دی جدائی کی ہوندی ہے اینیاں گوڑیاں چھاواں جگ تو لبڑیاں نہیں ٹر جان جے ایک بار تے ماواں لبڑیاں نہیں ماواں ہر ویلے پتراں دے بارے سوچ دیاں مندیاں ماڑیاں تھاواں تو ماواں روک دیا ماں جیاں کی تو ہور وفاواں لبڑیاں نہیں ماں جیاں کی تو ہور وفاواں لبڑیاں نہیں ٹر جان جیک بار تے ماواں لبڑیاں نہیں پتر پاویں سارے جہان تھی مندے نے پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے ماں جیاں کی تو ہور دعاواں لبڑیاں نہیں ٹر جان جیک بار تے ماواں لبڑیاں نہیں شاعر دا اپنا خیال پیش کراں ویسے تے موت آنی ہے ہر بندے نو آنی ہے ٹائم بھی مقرر آ جانی ہے لیکن شاعر دی اپنی محبت شاعر دا اپنا خیال آندہ کم ایک تینو آکھاں دوستا کر جاویں ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں ماں ٹر گئی تے پھر دعاواں لبڑیاں نہیں ٹر جان جیک بار تے ماواں لگڑیاں نہیں ماں دا حافظ انت وچھوڑا سیڑائے ماں دا حافظ انت وچھوڑا سیڑائے پھر آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا پینا ہے پت بسم اللہ پھر صداواں لبڑیاں نہیں ٹر جان جیک بار ٹر جان جیک بار تے ماواں لبڑیاں نہیں کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار اللہ کر لو سارے نبی نال پیار بن جو جنت دے حقدار اے دریا در کدھر نہ جاؤ سن لو میری ہو پکار بولو اللہم صلی علی سیدنا محمد سینے ٹھار لو اپنے ٹھنڈ پا لو اپنے سینے اندر میرے آقا دے درود پڑھ لو اللہم صلی علی سیدنا محمد کہ میرا آقا سب تو اعلیٰ میرا مدنی سب تو اعلیٰ میرا مکی سب تو اعلیٰ سب تو شان نرالا میرا آقا
آقا سب تو آلہ سب تو شان نرالا سونا مکھڑا میرے نبی دا جی سونا مکھڑا میرے نبی دا نوری کرنا والا اللہم صلی علی سیدنا محمد کہ انج چمکے او دا چہرہ جویں چودھویں رات دا چنے روایت کرندہ ہے جابر سہارا میں کراتی ڈٹھا محمد پیارا چنو چودھویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم نظر آوے محمد دا چہرہ سونا نظر آوے کہ انج چمکے او دا چہرہ جیویں چودھویں رات دا چنے ویکھیا جس نے سونے نبی نو جی ویکھیا جس نے پیارے نبی نو واریا تن من دھنے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کہ حسن یوسف منے لوگو اپنی جگہ بجائے حسن یوسف منے لوگو اپنی جگہ بجائے پر حسن محمد میرے یاروں حسن محمد میرے یاروں اس تو بھی ود گیا ہے بولو اللہم صلی علی سیدنا محمد کے ویکھیا جنہ یوسف تائی پورے انہ کٹائے تکیا جنہ یوسف تائی ویکھیا جنہ یوسف تائی پورے انہ کٹائے ویکھیا جس نے سونے نبی نو جی ویکھیا جس نے سونے نبی نو تن من نہ لٹائے اللہم صلی علی سیدنا محمد کہ تو ہلے میرا محبوب نے ڈٹھا تے جنو ویکھ کے چن شرماوے جے اور رکھے سونا قدم زمین تے ساری ترتی خوش ہو جاوے جے او جاوے سونا سیر چمنو تے سارا گلشن سیس نواوے جے او لاوے سونا ہاتھ پھلانو تے ہاتھ نال پھلا مل جاوے واوا سونا حسن مہیدہ تے جندی چال نہ چلی جاوے عمران اڈا ہائے سونا آقا تے سانو کدرے نظر نہ آوے السلام علیکم